يا سكان المملكة، خبر هام، لي اسمع اسمع ولي ما اسمعش الله لا اسمع. يا سكان المملكة، خبر هام، لي اسمع اسمع ولي ما اسمعش الله لا اسمع. السلام عليكم خوتي الزول في اللون، جيسبر كو زالي بيان. في هذا الفيديو راح نوريكم كيف راح تشدوا موعد لامتحان اللغه الفرنسيه اللي هو التيسير، او بيان كومون فوزالي بوفوار بروندر ان رونديفو بور باسي لو تيسير. تبع معايا حتى اخر الفيديو ان شاء الله باش تستفاد من هذه المعلومه. لكن قبل ان نبدا الفيديو، لكن ترى جدد معنا في القناه، اشترك معنا يا اخي الكريم ودير لنا جيم بور لا فيديو. يا سكان المملكه، بلاء هام، الغايب يعلم الحاضر، واللي ما سمعش يخبر اللي سمع. كل ما يلحق موعد ديماش كومبيس فرونس، الكثير من الطلبة يعانون من مشكل لي رونديفو دو تيسير. باسكو علاش كاينين بزاف من لي سيبر يشدوهم ويتبزنزو مع الطلبة، معناتو يشدو الرونديفو يبيعو للطالب ب 800,000 ولا 900,000 ولا مليون، باغفوا يلحقو حتى مليون ونص. سكي في فريمون مال لو كور دو فوار ان ايتيديون با بيي 1,500,000 بور بوفوار باسي ان تيست، الوغ كو هذاك لو تيست زيد راح يخلصو 9000 دينار ولا 1,000,000. كما نبهتكم في الفيديوهات السابقة أنه فيما يخص مواعيد امتحان اللغة الفرنسية اللي هو TCF راح يولي إلا لمن استطاع إليه سبيلا، ما قلتوش برك كلام فارغ كما يقولوا. pour pouvoir prendre un rendez-vous de TCF لازم تعسو très très bien parce que capable يسرحو à 8h du matin ou bien à 7h du matin et comme si que capable يسرحو à 22h ou bien 17h ou bien 19h. donc في هذا الوقت généralement يسرحو، parfois يسرحو à 11h تاع الليل. دونك لازم تعسو خوتي وما ترقدوش على ودينيكم، لازم تعسو زافي با لو شوا. دونك pour pouvoir prendre un rendez-vous de TCF premièrement vous devez avoir un compte sur le site EFA. راح نحط لكم الرابط هذاك في لا ديسكريبسيون او بيان لو كومونتير، اللي كما لقيتوش في الكومونتير راح تلقاوه في وصف الفيديو. دونك vous devez avoir en premier le compte EFA. Donc deuxième chose vous devez avoir une adresse email professionnelle. La troisième chose lors de la création de compte EFA évitez ou bien attention attention de commettre des erreurs parce que si vous allez commettre des erreurs vous serez comme يقولوا في حل وربط وراح تولي تجري وتتقلق كامل الوقت اللي راح تشد فيه رونديفو تاعك، راح تضيع بزاف من الوقت والناس واحد اخرين راح يشدوا. ومن بعد كي راح تحل الكونت تاعك تلقى بلي خلاص فاتك لوتر ولا الوقت فاتك. دونك سي 3 شوز سون تري تري امبورطون. اون فا باسي بور كري نوتر كونت ايفا، راح نوري لكم كيف راح تفتحوا الكونت ايفا تاعكم. On va t'expliquer, je vais vous expliquer très très bien ce qui concerne les cases des TCF. واش معناتو كي تلقاها بلو، واش معناتو كي تلقاها رمادية، واش معناتو الميساج هذاك اللي يبعث لك روج، كاع لي ديتاي راح نفهم لكم très très bien. دونك كما قلت لكم خوتي راح نعاودها لكم ونوصيكم باللي pour pouvoir prendre un rendez-vous de TCF لازم تعسو très très bien. عسو ما ترقدوش على ودنيكم باسكو il sera délibéré à tout moment. Pour s'inscrire à l'examen de TCF et passer cet examen, vous devez avoir un compte Gmail professionnel. veut dire quoi par le terme professionnel معناته لازم يكون الاسم واللقب تاعك حقيقي اللي راهو في بطاقه التعريف الوطنيه ديالك، ما ديرش اسم مزيف ولا دير اسماوات اللي راهم يديرون في الفيسبوك. لكن عندك ان كونت جيميل بصح الاسم تاعك ليس حقيقي راك بدلته، ننصحك يا اخي الكريم انك دير ان كونت جيميل. ولكن ما على بالكش كيف راح تفتح ان كونت جيميل، تبع معايا في هذا الفيديو راح نعلمكم كيف راح تفتحوا ان كونت جيميل. فوالا خوتي هذه هي البلاتفورم جيميل. دونك هنا تقدر تكريي لو كونت جيميل ديالك، لكن ما عندكش هنا تكتب الاسم اللقب الاسم ديال الايميل ديالك، هنا المود باس تعاود كونفيرم المود باس تاعك ودير سويف. هنا تشوف فاليدي طون كونت افيك نيميرو دو تيليفون، راح يجيك ان كود كتبو هنا تشوف فاليدي. هنا لكن عندك نوت ادريس ايميل دو ريكوبيراسيون بصح يقول لك فاكولتاتيف، لكن عندك اللهم بارك لك ما عندكش سا باس. Et voilà, ton compte Gmail est créé.
voilà, on a créé notre compte Gmail. Ça nous a pris uniquement une minute à plus. De côté, quand on entre le site où on rach, on est réservé ou là où on rach, on déroule l'inscription pour le TCF. Rachetelqab, rabitelqab, on fait le commentaire. Voilà la page officielle du site. Quand vous allez cliquer sur le lien, rachetelqab, le head de la page. Telqab, premièrement, Institut français Algérie, authentification, adresse mail, mot de passe. Vous allez s'inscrire ou bien vous allez créer votre propre compte. Ok, dire inscrire. Il faut que vous ayez les informations diaboliques. Les informations qui sont liées. Les informations qui sont liées. هنا اسكو مدام ولا مسيو لو نو لو برينو دات دو نيسونس اون تيرن ا بلو بروش بور فو دير خاوتي اون اوتر انفورماسيون سي كو لو سي سي اف كاين في خمس ولايات الجي وهران عنابه قسنطينه تلمسان فوالا خمس ولايات معناته انت لكن راك جو سي با في من ولايات على الشرق قدر تروح العنابه ولا قدر تروح لقسنطينه اللي قريبه لك تروح ليها اما اللي كان راك في الوسط ولا بجايه ولا بويره ولا جو سي با هنا قدر تروح لالجي هي اللي قريبه لك وهنا لي كوردوني دو كونيكسيون لادريس ايميل تاعك يعني قلت لكم بلي لادريس ايميل لازم تكون اون ادريس بروفيسيونيل معناته لادريس كو اون كري ديجا هنا رقم الهاتف ديالك لازم يكون صحيح ما ديرش تاع باباك ولا تاع يماك لازم يكون رقم الهاتف ديالك صحيح لانه كاش ما يكون راح يعيطوا لك هنا راح تكتب المود باس راح تكونفيرمي المود باس ديالك وهنا جاكسبت ريغل ايتيا دوتيليزاسيون جو ني سوي با ان روبو اي سويفون Vous allez se retrouver vers cette page une fois votre compte est créé. On va cliquer sur accueil. Automatiquement, راح يخرج لنا الايميل ديالك والمود باس تاعك. بصح دو كاتيك ما تقدرش تدخل ديريكتومون، راح تعاود تدخل الايميل تاعك باه تكونفيرمي لو كونت ديالك. Voilà, on a reçu la confirmation. Confirmez votre adresse email. راح يجيك un code SMS. Confirmé. Donc, tu peux te connecter ou te connecter le compte dialec. Se connecter. Donc, tu as créé le compte dialec ou te connecter. Il y a des informations d'autres informations. Il faut que vous voyez compléter votre compte pour pouvoir vous inscrire au TCF. Vous cliquez sur paramètres de compte pour afficher les détails. Voilà, paramètres de compte. Le nom, le prénom, date de naissance, adresse mail, numéro de téléphone, nationalité algérienne, votre pays de naissance, Algérie, langue maternelle. كل واحد هو كيفاه كاين اللي عنده اللغه العربيه وكاين اللي عنده اللغه القبائليه Pour pouvoir réserver le rendez-vous pour passer le test, tu vas cliquer là, test et examen. Tu vas cliquer sur s'inscrire. Voilà, s'inscrire. Ou derrière, cahier de mes examens, tu vas cliquer sur s'inscrire.
كيما راكو تشوفو خاوتي دونك هنا اون فا بوفوار فوار لي رونديفو كي سون ديسپونيبل او بيان كي سون با ديسپونيبل او بيان اسكو ايزون ديليبيري او بيان نو لي كاز بلانش فو دير كو يا با دو رونديفو ايزون با ديليبيري كاريمون دي رونديفو ما كلا تكسرو لي سانكو مع هادوك لي كاز بلانش اما لي كاز غريز اسكو فو دير كو ايزون ديجا ديليبيري دي رونديفو او داوهم الناس واحد اخرين معناتو سي رونديفو لا ايسون ديجا بري اما لي كاز بلو انتوما لازم تلقاوه كاز بلو كيما هادية لازم تلقاوها كاز بلو si je vais cliquer sur la case bleue hadik, je clique pour pouvoir prendre le rendez-vous, vous voyez qu'il m'affiche un message d'erreur en rouge. Hna, ce qui veut dire que le rendez-vous est déjà pris. Ma'na tout daw hadak rendez-vous. Lekin si je clique sur choisir une date pour le paiement, ma nqdarch nختار ay la date parce que le rendez-vous est déjà pris. Je vais ici cliquer ou bien si je vais ici cliquer sur réserver par exemple, ma nqdarch. Rakou tchoufou khawti belli ybaat lek un message d'erreur, ce qui veut dire que le rendez-vous est déjà pris. Ntouma kif rah ta'rafou belli le rendez-vous hadak n'était pas déjà pris. Si tu cliques sur hadak le rendez-vous en bleu, rah tlqawah يخرج لكم كاز فير في لابلاص تاع كاز روج هذيك راح تخرج لكم كاز فير دونك تما ديك لو رونديفو كاين وثاني راح تلقاو دي دات ديسپونيبل بور بوفوار بي فوتر رونديفو فوالا دو سيت فاصون فو بوفي بروندر فوتر رونديفو او بيان فو بوفي بروندر لو رونديفو بور باسي فوتر اكزامان دو تي سي اف